کریندی ہے؟ استاد، اے چلا گھندے؟ گیئر اندر چیک کر، گیئر۔ او آپ والی گاڑی تے لا تے ݙتی ونڄ۔ ہاں سر۔ او آپ والی گاڑی تے لا تے میں ماما آکھے بھروا تے ویندوں۔ آکھیا تے میں آکھیا بھر تے ڄلدوں۔ بھر تے آکھیا ڄلدوں۔ کھڑا رہوے پئے شہزاد کم سے کھڑا۔ گائز، اساں ہݨ اپݨی گاڑی لیندے پیوں۔ تے چاچا ٻہہ ڳئے چلاوݨ تے ݙیسوں کل بس لڳدی کیا نا۔ ولا وا سئیں۔ اینگلے میں کہہ واپس سمجھی کیا نا ٻہہ ڳئے۔ ہاں ہاں۔ جیویں ڈرائیور ہے، سئیں ڈرائیور ہے، ماشاءاللہ۔ اینکوں چلاوݨ میرے خیال ہے پوری سوری ہوندی ہے۔ ایویں کہنا سئیں۔ ایسے مامے کوں گاݙی ڄمدی ہے، پوری پوری چلاوݨ آندی ہے، زیادہ بریک چلاوݨ نہیں آندی۔ ہݨ تاں میں بیک کر تے ݙکھیندے، بیک کر گھندے یا کنا تساں دوستاں کوں ݙکھیندے سے۔ ماما بیک کر گھندے۔ ہاں، اسیں کوشش کریندا پئے، ݙیکھدوں ہݨ بیک اینگل تھیندی ہے یا نہ۔ اے تاں اڳلا گیئر لا، بیک گیئر لا۔ بیک گیئر دی لاوݨ دی بجائے توں اڳلا گیئر لا ونڄے۔ ڈرائیوری سئیں واقعی ٹھیک ہے، بس گیئر بھل ویندے نے، سکے نے گیئر پچھلا لاوݨا ہووے تاں اڳلا لا ݙیندے نے۔ ولا ڳئے ویسے زیادہ۔ واہ سئیں واہ، صحیح گاڑی ہے، صحیح ویندی پئی ہے۔ ہک تاں کرین والا سارے تے مٹی ماری کھڑے، مٹی ڈھگ ہوں بننا پئے۔ بس اے ماما گاڑی لا ݙتی ہے۔ ہاں، سئیں واقعی لڳ ڳئی گاڑی۔ ہاں، ٹھیک ہے۔ تھوڑا اڳی تے کر، اڳی تے۔ اللہ، او ݙیکھ، جا ہے کہ نا؟ گائز، تے اساں ویندے پئے سے ہݨ اعجاز بھائی دی دوائی گھنݨ۔ کیویں اعجاز بھائی؟ ہاں صحیح۔ دوائی گھنݨ ویندے پئے ہو؟ ہاں۔ کتھوں گھنݨ ویندے پئے ہو؟ بہاولپوروں۔ بہاولپوروں۔ ہاں تے گائز، ویندے پئے سے اساں تے ڄلدے پئے سے۔ تے اعجاز بھائی دی دوائی گھنݨی ہے اتھوں بہاولپوروں۔ تے اڄ اعجاز بھائی نال ویندے پئے سے بہاولپور۔ کیویں اعجاز بھائی، مزہ آندا پئے؟ ہاں۔ اعجاز بھائی، مزہ آندا پئے؟ ݙاڈھا مزہ آندا۔ ݙاڈھا مزہ آندا پئے۔ چار پنج سیٹاں کلھا ملی ٻیٹھے۔ کلھا، کلھا۔ ہے ہاں۔ دوستیں کوں پیغام ݙے یار۔ کھل تے ٻیٹھو سکون نال۔ ہے ہاں۔ ہاں۔ گائز، اساں ہݨ بہاولپور روڈ تے ولدے پئے ہیں۔ اے نا نے گا۔ میں نا یار چڑیا گھر گھما۔ ہاں سئیں یار، چڑیا گھر بہاولپور والا گھمدے پئے۔ ہاں، اڄ گائز آہدا پئے اعجاز بھائی جو چڑیا گھر وی ڄلدے سے، جو اگر ڳیوسے تاں تہاݙے نال وی ضرور شیئر کریسوں۔ تے کیویں اعجاز بھائی؟ ہاں، بالکل۔ صحیح ڳالھ ہے۔ تے ٹائم تھیندا پئے۔ کیا ٹائم تھیندا پئے؟ ٹائم تھیندا پئے 5:30۔ 5:30۔ 5:30 the time تھیندا پئے تے گائز، اساں کوں اڄݨ ادھے گھنٹے دا سفر ہے پیا، تقریباً ادھے گھنٹے توں زیادہ ٹائم، 45، 40، 45 منٹ لڳ ونڄن۔ اعجاز بھائی، اڄ کلھا سیٹاں ملی ٻیٹھی۔ ہاں، تے گائز، کدھر تساں سین ہے، تہاݙے نال ضرور شیئر کریندے سے۔ ہاں، احمد پور دا شہر ہے پیا، تے اساں احمد پور شہر پہنچ ڳئے سے۔